خويا ديزولي ركيت عند ولد خالتي مات ليه مو وتفرات ليه بنته مسكين والله الا بقى فيا نبقى ايه خير مره شكرا استاذ بنتكم طيحت لكم الصينيه قدام الضياف الحرام ولدكم هرس لكم تريه بالكره ديالو او كاريمون دخل عليكم كلب من الزنقه والله ما تبقى فيك هادو راه هبطوا بقيمتكم هادو راه وسخوا سميتكم هادو راه نتوما كنت سبتو كنت تدفنتو حيين تحت الارض الانتقام ميرسي شكرا نعيمه دونك لو ديرنيير ريكور فور سو جون دو سيتوياسيون سي لا ميثود دي 3 اس صنداله سبرديله ولا صابو ادابتي سولون لي سيتوياسيون خويا واش مكلين نستعملو التيو حتى التيو راه تقب طلع تيو سا كومونس با باغ ان اس نعيمه وي سي كومونس با باغ ان اس والصمته دول اس اللي خاصك انت بروفيسور Est-ce qu'il est possible de faire un panaché d'outils? Tu as dit que je suis avec le panaché. Tu as dit que je suis avec Par exemple, le chien est allé avec Sandala. Et c'est comme ça qu'on dit. Ou tu as dit le hadra? Est-ce que je peux le chien aller à ce moment-là parce que je dis là? Et question, est-ce que la pointure c'est important? Moi je fais un petit 38, tu vois. Mais à ce moment-là, je pourrais prendre les tottes de mon mari qui fait du 44. Grâce à ou le lancer, icône pour l'enfant? ما بين الخلعه والسبيطار فهمتوني رايت ان ذا ميدل راه نعيمه ما تشير عيب صندالتها بلاتي راه خصني نقول شي حاجه بس طلع لي هذيك لدغي هذيك سر الله يخلع شتك